والصلاة والسلام على حبيبه سيد المرسلين وعلى آله الطيبين وأصحابه الطاهرين. أما بعد، يا من بدا جمالك من كل ما بدا، بعد ہزار جان مقدس ترا فدا۔ ما إن مدحت محمدا بمقالتي، لكن مدحت مقالتي بمحمد. سبحان اللہ۔ محمد مصطفیٰ سئیں دا رسم دستور کیا پچھدیں، چا لڑ لڳیاں دی لڄ پالے، ہے جڳ مشکور کیا پچھدیں۔ خدا آکھے تے نی ٹھہندا، جدا آکھے نی دل سہندا، بھرا آکھے نی ککھ رہندا، زبان مجبور کیا پچھدیں۔ شریعت وچ تاں انسان اے، طریقت وچ عجب شان اے۔ فقط ہک میم درمیان اے، ہے ازلی نور کیا پچھدیں۔ جتھاں ملکاں دے پر ڄلدے، اتھاں ہوں پار تھی ولدے، کونڈا ہلدے، پاݨی چلدے، اڄاں اسہور کیا پچھدیں۔ سبحان اللہ۔ أعوذ بالله السميع العليم من الشيطان اللعين الرجيم. بسم الله الرحمن الرحيم. فيها يفرق كل أمر حكيم۔ پیارے بزرگو، دوستو، عزیزو، لکھ لکھ حمد مولا کریم قدیم دی، بے شمار درود نبی سید الوجود صلی اللہ علیہ وسلم تے۔ اللہ سوہݨے دی حمد، نبی سوہݨے دے درود توں بعد دعا کرو، اللہ کریم تساݙا اساݙا اے پاک محفل شب برات اچ رل مل ٻہݨ اپݨی بارگاہ اچ قبول مقبول فرماوے۔ پیارے دوستو، الحمدللہ، آپاں ساریاں دا ملاوݨ دا سبب بݨݨ آلے اساݙے محترم بزرگ عاشق رسول جناب قبلہ حضرت مولانا محمد ایوب سیال صاحب سعیدی دامت برکاتہم العالیہ، جنہیں بڑی محبت دے نال تہاکوں اساکوں اڄ پاک محبوب دے ذکر واسطے جمع کیتے۔ اللہ نبی سئیں دے صدقے انہاں دی عمر دراز فرماوے۔ اور تہاں جتنا وی آئے ٻیٹھو، اللہ کریم آپاں ساریاں دا آوݨ، ذکر اذکار، سݨݨ سݨاوݨ اپݨی بارگاہ اچ قبول مقبول فرماوے۔ حضور دے رنگے ہوئے۔ تقریباً 12:30 the time تھی ڳئے، لیکن الحمدللہ میں ݙیہدا ٻیٹھاں، عاشقیں کوں نندر وی کائنی آئی ٻیٹھی، مونجھے وی کائنی تھئے ٻیٹھے۔ بس یار دا صرف ناں چا گھنو، عاشق جھومدے وی ہن تے سبحان اللہ کریندے وی ٻیٹھے۔ نبی سوہݨے دے رنگے ہوئے کامل فرمیندن، اکھ او تاݨی جڳدی کائنی، جے تئیں چیݨگ عشق دی لڳدی کائنی۔ تساں جتنی وی نندر ونڄائی ٻیٹھو، معلوم تھیندے جو سوہݨے نبی سئیں دا عشق سینے لکائی ٻیٹھو۔ مسلمانو، امام غزالی رحمۃ اللہ علیہ مکاشفۃ القلوب دے اندر لکھدن، فرمائے نے ہک ٻڈھڑی ہووے جیڑھی ادھ رات کوں اٹھے، ولا مصلیٰ وچھیندی ہئی، تہجد دی نماز ݙتیندی ہئی، جݙاں نماز مکے ہا، ول ایویں ہتھ چا اݙیندی ہئی تے آہدی ہئی، میݙا اللہ، میکوں بخش ہوں محبت دے صدقے، جیڑھی تئیں خدا کوں میں ٻانھی نہ آویں۔ نال اوندے گھر والے دا کھٹڑا ہا۔ او آکھے، او کملی، دعا منگدیں، لیکن منگݨ دا ݙاہا نوی امدا۔ توں آکھ، اللہ سئیاں، میکوں او محبت دے صدقے بخش، جیڑھی میں ٻانھی کوں تیݙے نال اے۔ او بے نیاز رب تیݙے نال محبت رکھی ٻیٹھے۔ کھل پئی اے، آکھیس، ڳالھا جو تھیوں، جے اگر میݙے نال محبت نہ لاوے ہا، جیویں باقی ستے پن، میکوں تاں نندر کراوے ہا۔ تے جیڑھا باقیں کوں نندر کرائی ٻیٹھے، میکوں اپݨی یاد اچ ٻلہائی ٻیٹھے، معلوم تھیندے سارے کنوں زیادہ محبت ہی میݙے نال لائی ٻیٹھے۔ سبحان اللہ۔ مسلمانو، جئیں ویلے بندہ کہیں نال ڳانڈھا چنڳا ڳنڈھویندے، ولا کریم کرم ہی چنڳے کر چھوڑے۔ تساں خوش قسمت وے جیڑھے اڄ گرم بستر چھوڑ تے اللہ دے گھر وچ آ تے حضور دے ذکر ٹھردے ٻیٹھو۔ میݙے نبی سئیں دے رنگے ہوئے حضرت بایزید بسطامی رحمت اللہ علیہ آپ دا دور ہووے تے ہک مرید ٹردا ٹردا تے سئیں دی خدمت وچ آیا۔ آپ فرمائے نے، پتر کیویں آئیں؟ آہدے، میݙا سوہݨا، میں وظیفہ پچھݨ آیاں۔ وظیفے تاں آپ ہی پچھدوں، وظیفہ او ہی پچھدے، ہر بندہ وظیفہ پچھدے، لیکن توں میں وظیفہ پچھدوں جو وݙا عزت وقار تھیوے، سئیں اساݙا وسیع کاروبار تھیوے، لیکن او وظیفہ جیڑھا پچھدا کھڑا ہا، آکھے مرݨ کنوں پہلے سوہݨے محمد دا دیدار تھیوے۔ آہدے، میݙا کریما، میکوں او وظیفہ ݙسو، پڑھاں تے میݙا چنڳا نصیب تھیوے، مرݨ ویلے میݙی جند مدینے والے دے قریب تھیوے، میݙا کاندھی مدینے والا حبیب تھیوے۔ میݙا مرشدا، میکوں ایجھا وظیفہ ݙس، سئیں منت اللہ چا، وظیفہ ایجھا ݙس، میکوں مٹھے محمد دا دیدار تاں کرا چا۔ نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ خلافت، نعرۂ حیدری، عظمت مصطفیٰ۔ مسلمانو، ولی وی تاں ولی ہن، اے وی تاں شان والے سخی ہن۔ جݙاں بایزید بسطامی کوں وظیفہ ݙسایا، رب جو کرم فرمایا، پہلی رات خواب دے عالم وچ اوکوں مدنی دی کچاری چا پڄایا۔ بایزید سئیں دا مرید آہدے، میں خواب دے وچ ݙیہدا پیاں، اعلیٰ قسم دیاں قالیناں وچھیاں ہوئیاں ہن، وݙے وݙے ولی ٻیٹھن۔ مسلمانو، میݙا دل آہدے، جݙاں ݙٹھا ہوسس، کتھوں محبوب سبحانی ہوسے، کتھوں بہاولحق ملتانی ہوسے، کتھوں شاہ سلیمان عاشقیں دا دل دا جانی ہوسے۔ آہدے، میں ݙٹھم کل ولییں دا چہرہ تکیندا کھڑا، اپݨا دل میں ٹھریندا کھڑا۔ فرمائنے، تھوڑی دیر تھئی اے، مدنی دے روضے مبارک کنوں ہک خادم آئے، چیندے ہتھ وچ تھال اے، ٻئے ہتھ وچ کوزہ، آ تے سارے دے ہتھ ویندا دھویندے، پاݨی تھال اچ ویندا پیندے۔ جݙاں میݙے نیڑے آئے، میں اڳی تے تھیوݨ پیاں، آہدے میاں پچھی تے تھی ونڄ، اے انہیں کیتے حکم ہے جیڑھے مسلم اولیاء ہن، جنہیں کوں مدنی دی غلامی دے پٹے عطا ہن۔ توں ولی کائنی، تیݙے کیتے آرڈر نبی کائنی۔ فرمائے نے میں پچھی تے تھی ٻیٹھاں، سارے دے ہتھ دھوائے نس، ول کھاݨا آوݨ پئے ڳئے۔ جݙاں میݙے قرب اچ آئن، میں اڳی تے تھیاں، آہدے یار تیݙی سمجھ نی آندی، اساں توں پچھی تے تھی، توں گسڑدا آندیں۔ آکھے میݙی دھاڑ نکتی ہے، آکھیم کریما، بے شک میݙا سینہ ولایت کنوں بیکار ہے، لیکن میݙی دل انہاں دی محبت اچ گرفتار ہے۔ آکھے جیڑھے ویلے میں سݨائی دردوں پکار اے، روضے وچوں اٹھن مدینے دے تاجدار۔ نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ خلافت، نعرۂ حیدری، عظمت مصطفیٰ۔ فرمائے نے جئیں ویلے میں دردوں کوک الائی اے، مدنی ول مہربانی فرمائی اے، سرکار روضے کنوں ٻاہر آئن۔ فرمائے نے وے خادما، میݙے یاریں کوں دڑکے کھڑا ݙیندیں، وے نہ دڑکا ایکوں، تیکوں پتہ کائنی، من أحب قوما فهو منهم۔ وے جیڑھا جیڑھی قوم نال محبت لا ٻہندے، عرشیں والا رب ہوں بندے کوں وی ہوں قوم اچ رلا ٻہندے۔ سبحان اللہ۔ فرمائے نے ایکوں دڑکے نہ ݙے، میں تاں پہلے آکھیم، هم قوم لا يشقى جليسهم۔ او جیڑھے عاشق سید المرسلین، رنگے ہوئے انہیں دے ہم نشین، ولی بالیقین کائنی، ہم نشین تاں ولیاں دے بالیقین ہن۔ واہ واہ، سبحان اللہ۔ فرمائے نے نہ دڑکا ایکوں، او بھاویں ٻئی محفل اچ ونڄے، حق حساب تھیندے، لیکن جݙاں مدنی دے ذکر اچ آئیں، اتھاں رب فرمیندے، بندے دی بدکاری کوں ݙیکھاں یا سوہݨے محمد دی یاری کوں ݙیکھاں؟ جݙاں میکوں یار نال پیار اے، جیڑھا مدنی دے ذکر اچ تھیندا باغ بہار اے، آکھو اتھ تے اتھ یکا اوندا ٻیڑا پار اے۔ سبحان اللہ۔ حضور دے رنگے ہوئے، تساں جو حضور دے ذکر اچ آئے ٻیٹھو، خالی کائنا ویسو۔ وے چنڳے نال توں رل تاں ٻہہ، ول ݙیکھ جو تیݙے اتے کرم تھیندا کیویں ہے۔ مسلمانو، جلال پور پیر والا، اوندے اندر ہک قلندر گزرے، حضرت حافظ فتح محمد سئیں رحمت اللہ علیہ۔ آپ دی عادت ہوندی ہئی جو معراج شریف دا 27 دی رات ساری رات جلسہ کریندے ہن، عشاء پڑھ تے جو محبوب دا ذکر چلیندے ہن۔ فرمائے نے، پرہ پہلے پھٹدی ہئی تے ڳالھ کاݨے ݙینہہ تے ونڄ مکدی ہئی۔ تے لوکیں کوں شوق ہوندا ہا، جیویں تساں حضور دے عاشق سارے کٹھے تھی ڳیو، اتھاں وی شوق ہوندا ہا، میاں حضور دا ذکر جو تھیسے، اساں پہلے پہلے پڄ ونڄوں، خطیب دا پہلا لفظ ہی نہ چکے، اساں محبوب دا سارا ذکر سݨوں۔ اڳے لوکیں کوں شوق ہوندا ہا جو اڳوں ونڄ ٻہوں۔ ہݨ تاں جیڑھا آندے او پچھی تے، پچھی تے۔ لوک آہدن میاں ݙٹھے وے کیویں مٹیا ہویا ہے، جتیاں آلی جاہ تے ٻیٹھے۔ لیکن تیکوں ہوندی چالاکی دا پتہ کائنی۔ او آہدے جݙاں امام نماز دا سلام ولیسے، ایویں پھر کر تے بندہ مسیت چوں نکل ویسے۔ لیکن اوکوں پتہ کائنی جو میݙے مدنی دا فرمان ہے، المؤمن فی المسجد کالسمک فی الماء۔ حضور فرمیندن، لوگو، مومن ایویں ہوندے مسیت وچ جیویں مچھی ہوندی ہے پاݨی دی پریت وچ، جیویں مچھی کوں پاݨی وچ قرار ہوندے، مومن دا دل مسیت جیویں باغ بہار ہوندے۔ سبحان اللہ۔ فرمائے نے جئیں ویلے آپ جلسہ کرن ہا، لوگ پرے کنوں بھڄ بھڄ تے آون ہا، حاضریاں ݙیون ہا۔ مسلمانو، وستی دا ناں ہے وچھا سندیلہ، اتھوں 17 بندے دھرکدے ویندن جو سئیں حضور دا معراج سݨ۔ فرمائی نے جݙاں اے دھوکڑی لیندن، اڳوں ہک اݨ پڑھ ساد مراد، چٹا اݨ پڑھ دھڑوال کھڑے۔ جݙاں انہاں کوں دھرکدا ݙٹھس، سݙ مار تے پچھدے، مارکا، دھوکڑیاں تہاݙیاں چوریں والیاں، شکلیں تہاݙیاں موریں والیاں۔ وے میاں کون تھیندو؟ ہک ٻڈھڑا آہدے، وے ٻچہ، تھیندے تاں چور اوں۔ آہدے واسطہ وے محمد دا، میݙے بھاݨے کنوں پرے مراہے۔ ٻڈھڑا رو پئے، آہدے وے ٻچہ، نسے چور کہیں دے بھاݨے دے، اساں چور اوں بھاݨ پراݨے دے، عشق محمد من بھاوݨ دے۔ جݙاں ٻال سݨیے ڳال، رو تے آہدے ݙاݙا، ڳال تیݙی مٹھی اے، سمجھ میکوں نی لڳدی۔ آکھݨ کیا چاہندی؟ آہدے میݙا ٻچہ، کلمہ پڑھی یا کائنا؟ آہدے سئیں کلمہ پڑھیاں تاں مسلمان بݨیاں۔ فرمائے نے ٻچہ، اوہ کلمے والا نبی ہیں رات معراج تے ڳیا ہا، عرش کوں وی حضور دا دیدار تھیا ہا۔ اڄ ہوں نبی دا آوݨ ونڄݨ دا قصہ سݨیسے، ول ہنجواں دا دریا وہیسے، ول جݙاں دعا دا ہتھ اݙیجے، جیڑھے ویلے نیر وہیج ویسن، جیڑھے ویلے دعا کیتے ہتھ بندے دے اݙیج ویسن، لکھ گناہیں والے مکالے دھویج ویسن۔ نینگر رووݨ کھڑ ڳئے، آہدے چاچا منت لو ہا، میکوں وی ذکر حضور دا سݨواؤ ہا۔ نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ خلافت، نعرۂ حیدری، عظمت مصطفیٰ، مقام اولیاء، شان اولیاء۔ نبی سئیں دے رنگے ہوئے تھک تاں کائنی وے پئے۔ بھلا اللہ خوش رکھوے، کجھ ٻولیندن تے پچھلے چپ کیتی ٻیٹھن۔ یقین کرو سوہݨا سئیں، اے چوتھی تقریر میں کریندا ٻیٹھاں۔ ݙینہہ دے وی پروگرام ہن، ول اپݨی مسجد اساں پروگرام کر تے ول تہاں کنے سفر ہی کیتے سے، ول محبوب دا ذکر ہی سݨیندے ٻیٹھوں، لیکن میں کنجوسی کائنی کیتی ٻیٹھا، زور لاؤ۔ لیکن جیں ویلے مجمع سبحان اللہ نہ کرے، ول مولوی شودا کیا ٻولیسے؟ تے جے اگر سبحان اللہ کریسو، رب رسول دا ذکر کریسو، اللہ وی خوش تھیسے، رسول اللہ وی خوش تھیسے۔ نبی سئیں دے رنگے ہوئے، میں عرض ٻیٹھا کرینداں جو نوجوان آکھے، چاچا میکوں گھدی ڄلدو؟ انہاں آکھے، وے ٻچہ پیدل پئے ویندوں، کوئی گسوڑ تھیسے، ڄل پیا ساݙے نال۔ آہدے، چاچا میݙی مجبوری اے، میݙا والد ٻیٹھے، ہوں کنوں چا پچھو تے ول میں ڄلداں۔ او وے میاں ٻال نیک اے، ایندے ابے کنوں چا پچھو۔ حضرت رومی سئیں فرمیندن، یارا جیڑھے ویلے بندہ ٻڈھڑا تھیوے، ہر شے کمزور تھیندی اے، لالچ تے حرص جوان تھیندے۔ آکھے نے، وے میاں تیݙا ٻال حضور دا ذکر سݨݨ ویندے، موکل ݙیویں تاں گھدی ونڄوں۔ چڑھ ڳیا ٻڈھڑا، آہدے، وے تہاݙے کم آلے کھڑن، میݙا ہک اے، ہیکوں چٹ کریندو۔ وے ویندو یا دڳا چاواں؟ لیکن او تاں پھکے منہ واپس ول ڳن۔ لیکن اݨ پڑھ، پراݨی تہذیب دا نوجوان، اڄ والے وانگے نہ جو بابے دی پرواہ کائنی۔ آہدے، بابے کوں کنڈ نہ ولیساں، لیکن ارمان جو مدنی دا ذکر چاواں ہا، حضور دا ذکر سݨ پاواں ہا۔ جݙاں والد رو تے آہدے، میں جیہاں بدنصیب کݙاں ونڄ سڳدے ذکر عربی دے قریب؟ آہدے یار، میں جیہاں بدبخت ڄاوݨا کائنی، میں جیہے چندرے مدنی دے ذکر دے قریب آوݨا کائنی۔ مسلمانو، جݙاں روندے روندے ادھ رات تھئی اے، او بھاڑے دے ستے ہوئے کوں میݙے محمد دی جھات تھئی۔ نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ خلافت، نعرۂ حیدری، عظمت مصطفیٰ، جشن معراج مصطفیٰ۔ نبی دے دیوانے، حضور دے ذکر ٹھرݨ والے، سبحان اللہ کرݨ والے، جݙاں رو رو تے ادھ رات ڈھلی اے، شمع نور حضور دی ٻلی اے، جاہ کلہی اے، تھئی میݙے مدنی دے نور دی تجلی اے۔ میݙے نبی زیارت کروائی اے، فرمائے نہ رووے مستانہ، نہ رووے دیوانہ، تیݙا رووݨ میں محمد کوں مدینے بے آرام کیتے۔ وے یارا، جݙاں عاشق میݙے عشق اچ نیر وہا ٻہندے، عرب دا ماہی ݙکھ ونڈݨ کیتے وی آ ٻہندے۔ یارا نیر نہ وہا، اٹھی وے، میں محمد تیکوں جلال پور پڄینداں، میں تیکوں ذکر حضور دے وچ ونڄ کھڑینداں۔ مسلمان رو تے آہدے ماہیا، تیݙے آوݨ دا تاں مشکور ہاں، لیکن ونڄ نمی سڳدا، میں ݙاڈھا مجبور ہاں۔ وے ٻچہ کیہی مجبوری ای؟ آہدے محبوبا، سݨداں تیݙے عالم منبر تے چڑھ تے آہدن، لوگو، جیندے اتے پیو تے ماء رنجور اے، اوندا حج اکبری وی نامنظور اے۔ واہ واہ۔ سئیں تیݙے حکم نال تاں ویساں، جے ابا نہ متھے لاتا، ول کنھ تے منہ کریساں۔ فرمائنے مونجھا نہ تھی دیوانہ، اچھا تیݙی خاطر تیݙے ابے کنے وینداں، اوکوں میں محمد آپ منت کرینداں۔ مسلمانو، تھوڑی دیر تھئی اے، ٻڈھڑے بابے دی کوک دروازے تے آئی اے۔ جݙاں کونڈی نینگر لہائی اے، ابا پتر دے ہتھ پیا چمدے، آہدے جیہے پتر کوں کیوں نہ میں چم چاواں، وے جیندے صدقے سوہݨے محمد دا دیدار پاواں۔ سبحان اللہ۔ مسلمانو، چمدے ابے کوں، ابا چمدے پتر کوں، پتر کوں آہدے تیݙا شان اے، آہدے بابا سارا تیݙا شان اے۔ سئیں جے میں تیݙی ڳالھ نہ منیندا، نہ سوہݨا محمد متھے لیندا، نہ تیں ابے جوڳا میں رہ ویندا۔ رب مہربانی فرمائی اے، سئیں میں کنوں تیں ابے ہووݨ دی عزت کرائی اے، ہیں واسطے ذات محمد دی دیدار کراوݨ لنگھائی۔ سبحان اللہ۔ حضور سئیں دے رنگے ہوئے، بابا آہدے میݙا ٻچہ، تیݙے کیتے گھوڑی کرائے تے منگداں، تیکوں میں پڄینداں۔ سرکار ہک کرم ٻیا وی کیتا۔ سرکار فرمائنے مستانہ، جݙاں ویسیں لوکیں دا ہجوم ہوسے، پڄ تاں کائنا سڳسیں، لیکن اتنی کر میݙا ٻچہ، جݙاں جے تک ونڄ سڳیں، ولا پڄ تے آکھیں، حافظ صاحبا، میݙا سنیہا تاں سݨ چا۔ او کہسے کیندا سنیہا اے؟ آکھیں سئیں جیں سوار دی رات زیارت کرائی ہئی۔ مسلمانو، جݙاں پہنچے، حافظ صاحب وعظ ختم کیتی ٻیٹھے، ہݨ تیاری کیتی ٻیٹھے حج تے ونڄݨ دی۔ لوگ مبارکاں پئے ݙیندن، نینگر آہدے حافظا، میݙا سنیہا تاں سݨ گھن۔ وے ٻچہ، کیہاں تیݙا سنیہا اے؟ آہدے ہوندا سنیہا ای، جیں سوار دی رات زیارت کوں کرائی اے، ہوں سوہݨے محمد کوئی ڳالھ تیݙے کیتے ݙیکھے تاں سہی۔ اوئے مسلمانو، جݙاں اوندے منہ وچ لفظ سوار ہا، حافظ دا مصلے تے پھڑکار ہا، تڑپدا پھڑکدا ودا دے، ساوے لائے سر لکھ ݙیساں، جیڑھا یار دی ڳالھ سݨاوے، مار گھتے بھاویں نال نیوے، بس یار دا در ݙکھلاوے۔ سبحان اللہ۔ مسلمانو، سئیں کیا سنیہا اے؟ آکھے حضور فرمائے، تیݙا لکھ حج تے آوݨ ہک پاسے، عاشقیں کوں میݙا عشق تے ذکر سݨاوݨ ہک پاسے۔ توں دیر لئی رہے، حالی حج تے نہ، انہیں کوں میݙے عشق دے قصے سݨائی رہے۔ اساں آپے کرم کریسوں، تیکوں اساں حج کیتے آپ گھن ویسوں۔ سبحان اللہ۔ اوئے مسلمانو، نینگر تے کیوں کرم تھیا ہا؟ جو حضور دی محبت اچ روندا پیا، جو ذکر اچ ونڄا ہا۔ تے توں خوش قسمت نوی جو توں تاں حضور دے ذکر اچ آیا ویٹھیں۔ نعرہ تکبیر! اللہ اکبر! نعرہ رسالت! نعرہ حیدری! عید میلاد النبی! نبی سوہݨے دے رنگے ہوئے، اے نیک محفلیں وچ ڳئے کرو۔ حضور دے رنگے ہوئے، پراݨا دور ہا نٹیں دا، تے اوندے وچ ݙو یار ہن، جیڑھے ہک ٻئے نال ݙاڈھا کریندے پیار ہن۔ مسلمانو، ہک کوں خبر پئی اے، آکھے یار نٹ امدے پن، او تماشا کریسن۔ آکھیس یار کلہا نہ ونڄاں، یار کوں گھدی نہ ونڄاں۔ یار او تاں برائی آلے پاسے یاریں کوں گھن تے ویندے ہن۔ اللہ کرے کݙیں تیکوں میکوں شوق تھیوے، یاریں کوں آکھوں چا یار، جے اگر جمعہ تے نہ نظریوں تاں یاری تیݙی میݙی ختم ہوسی۔ لیکن او جئیں ویلے یار کنے ڳئے، آہدے سئیاں نٹیں دا تماشا ہے، ڄلدیں میݙے رلے؟ اوں آکھے وے بھا لا انہیں کوں، اوݙے کیا واسطے ویندیں؟ اوں آکھے جے یار ہئیں تاں ڄلݨا پوسی، نہ تاں یاری مک ویسی۔ او یار جو ہا، یاری نبھاوݨ کیتے ٹر پئے، لیکن اڳوں ونڄے تاں شب برات دی رات اے۔ اتھاں مسجد اچ مولوی تقریر ٻیٹھا کریندے، محبوب دا ذکر ٻیٹھا سݨیندے۔ جݙاں محبوب ہی مٹھا، ڳالھ وی اوندی مٹھی۔ جیڑھے ویلے میݙے کنیں حضور دی تعریف پئی اے، آہدے وے یارا، میں آہداں بھا لا نٹیں کوں، اللہ دے گھر اچ ڄلوں، اڄ رب رسول دا ذکر سݨوں۔ لیکن شیطان جو گمراہ کیتی کھڑا ہا، آہدے سئیں ہݨ تاں شور پیا آندے، ہݨ تاں تماشا شروع ہے، توں آہدیں ایݙے ڄلوں، آہدے یار ول توں اوݙے ونڄ، میں ایݙے ویساں۔ واہ واہ۔ لیکن جئیں ویلے مسیت اچ ڳئے، مولوی صاحب ٻیٹھا آہدے وے مارکا، اللہ سئیں قرآن اچ فرمیندے، فیہا یفرق کل امر حکیم۔ فرمیندے لوگو، جیڑھی شب برات ہے، مغرب کنوں لا فجر تک ہوندی، اوندی رحمت دی برسات ہے۔ ہر حکمت والے کم ونڈیندی میݙے رب دی ذات ہے۔ مسلمانو، مولوی ٻیٹھا سݨیندے، آہدے مارکا، اڳے پچھے پورا سال بندہ رب کوں سݙیندے، لیکن رب ہیں رات کرم کریندے، اپݨی شان مطابق ست آسمان چھڑیندے، پہلے آسمان تے آ ویندے، ول مغرب کنوں لا فجر تک بندیں کوں ٻیٹھا سݙیندے۔ آہدے میݙے بندے، یکا تساں سݙیندے ہاوے، اڄ میں سݙیندا ٻیٹھاں، اڄ میں کرم کریندا ٻیٹھاں۔ وے بیمارا، دوا گھن گھن تھک ڳئیں، اڄ چھوڑ ݙے حکیم کوں، آ ݙکھ سݨا اپݨے کریم کوں۔ میں تیݙے ݙکھ مٹیساں، تیکوں تندرستی ݙیساں۔ وے بے رزقا، جے رزق دی پرائی نوی پمدی، اڄ جھولی وچھاوݨ تیݙے ذمے، ول ڈھڳ رزق ݙیواوݨ میݙے ذمے۔ جے بے اولاد ہئیں، اولاد کیتے تے سکدا ودیں، اڄ جھولی وچھا چا، ݙو چار ہنجوں وہا چا، جیڑھا کجھ دل کری لاݙ اپݨے رب کنوں منوا چا۔ اللہ فرمیندے، میݙا بندہ ٻئے پاسے بھڄدا ودیں، اوئے میݙے سوا تیکوں کون بخشیسے، تیݙے اتے کون کرم کریسے؟ مسلمانو، جݙاں مولوی تقریر سݨائی اے، ول جوان سر جھکا ٻیٹھے، نیر وہا ٻیٹھے، آکھو فجر بعد تھئی اے، پہلے جوان اپݨے رب کوں مناوے۔ نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ خلافت، نعرۂ حیدری، عظمت مصطفیٰ، شان مصطفیٰ، شان اولیاء۔ مسلمانو، جیں ویلے سویر تھئی اے، اے ساری رات تماشے تے رہ ڳئے۔ اے ٻا یا سجدے ݙیندے، یا تلاوت کریندے، یا درود درود والے محبوب تے بھیڄیندے۔ جݙاں سویر تھئی اے، نٹیں والے یار دی آمد تھئی اے۔ آہدے نماز تاں مک ڳئی ہوسے، یار کوں گھدی نہ ونڄاں۔ آہدے آوو مسیتوڑا، جلدی ٻاہر نکل آ ڄلوں۔ فرمائے نے یار دی آواز سݨ تے اٻاہل کنوں جو نکتے، درسال جو لڳی اے، متھے کنوں خون وہہ پئے۔ او ٻا نامراد جو ٹریے تے تھݙا اے، ݙٹھا جو ہے اڳوں 5000 پیا۔ اوں آکھے، وئے مسیتوڑا، جے میݙے رلے ڄلیں ہا، ادھ ونڈ ݙیویں ہا۔ جے اگر مسیت ڳئیں ول ہݨ رب ڄاݨے تے توں ڄاݨ۔ جݙاں طعنہ لڳیس، منائی تاں پہلے کھڑا ہا۔ رو تے آہدے، میݙا کریما، میکوں سمجھ نی آندی۔ سئیں او ساری رات گناہیں وچ نبھاوے، اے تیݙا ٻانھا مسجد وچ رات لنگھاوے، او نافرمانی کر تے آوے، اے رو رو تے رب کوں مناوے۔ سمجھ نی آندی میݙا کریما، او تاں 5000 چاوے، تیݙا ٻانھا متھا پھڑواوے۔ آواز اے میݙا ٻانھا مونجھا نہ تھی، میݙے ہر کم وچ راز ہوندے۔ کریما کیا راز اے؟ فرمائے نے تاں جرم کیتے ہن، حرام موت مریں ہا، قتل تھیویں ہا، لیکن شب برات دی رات تئیں رات دی عزت کر ݙکھائی اے، ساری رات رو کے لنگھائی اے، ذات رب دی تیݙے اتے راضی تھئی اے، میں تقدیر چا بدلائی اے، لیکن قانون پورا کرݨا ہا، تھوڑا جیہاں خون وہا چھوڑے، تیکوں حرام موت کنوں بچا چھوڑے۔ واہ واہ، سبحان اللہ۔ اللہ سئیاں، اونکوں کیوں 5000 ملے؟ فرمائے نے اوں نامراد بادشاہ بݨݨا ہا، لیکن اڄ رات دی تعظیم نسی کیتی، نافرمانی کیتی اس، شاہی کھسوائی ویندے، قانون پورا تھیوے، چند ݙینہہ دے پیسے چاہیے۔ یار معلوم تھیندے جو ہیں رات وچ مقدر بدلدے ہن، تقدیراں بدلدیاں ہن۔ حضور سئیں فرمایا، علی المرتضیٰ، جی صدقے ونڄاں پاک مٹھا محمد مصطفیٰ۔ فرمائے نے یار، شب برات دی رات کوں نندر ونڄاویں تے سویرے کوں روزہ ضرور رکھ تے آ۔ کریما، اے نندر کیوں ونڄوں، روزہ کیوں رکھوں؟ فرمائے نے یار، اے مقدر لکھیندے، جئیں مرݨا ہووے او وی لکھیج ویندے، جئیں ڄاوݨا ہووے او وی لکھیج ویندے۔ لیکن جݙاں تیݙی موت پئی لکھیندی ہووے، رات دا موت لکھیجے تاں توں سجدے پیا ݙیندا ہوویں، اللہ دے گھر اچ پیا گزریندا ہوویں۔ جے اگر ݙینہہ دا موت لکھیجے، ول سارا ݙینہہ روزے نال پیا نبھیندا ہوویں۔ جݙاں توں اللہ کریم دی اطاعت اچ ہوسیں، ولا اللہ سئیں فیصلہ چنڳا کریسے یا کائنا سئیں؟ حضور دے رنگے ہوئے، 25 منٹ تے میں تقریر شروع کیتی ہے، ادھا گھنٹہ تھی ڳیا، جے دل ٹھروے تے ہک ڳالھ ٻئی نکڑی سݨاواں چا سئیں۔ شب برات دے حوالے نال آکھو سبحان اللہ۔ نبی سوہݨے دے رنگے ہوئے حضرت عیسیٰ علیہ السلام، اللہ دا پاک نبی، آپ فرمیندے جو میں ہک رستے کنوں گزردا پیاں تے پہاڑ ہی پہاڑ ہن۔ فرمائے نے میں نگاہ اٹھائی ہے، دید میݙی ہک پہاڑ تے پئی ہے، ݙیکھاں تاں سارا پہاڑ گھسمیلا ہا، لیکن جیڑھا چوٹی تے پتھر رکھے چٹا تے البیلا۔ واہ واہ، سبحان۔ میں آکھے میݙا ربا، تیݙے رازیں دی سمجھ نہیں آندی، سارے پہاڑ تے پیل وسائی ٻیٹھیں، ایکوں کیوں چٹا بݨائی ٻیٹھیں؟ اللہ سئیں فرمائے، میݙا نبی، جے اگر ول میݙی قدرت دیاں شاناں ݙیکھݨ چاہندیں تاں اتے چڑھ۔ فرمائے نے جئیں ویلے چوٹی تے ڳیا، فرمائے نے آسا نوی مریندا ایکوں۔ فرمائے نے جݙاں آسا ماریم، پہاڑ پھٹ ڳئے، میں ݙٹھم ہک چٹی ݙاڑھی والا بزرگ ہے، چہرہ اوندا نور نالا نور ہے، عبادت اچ جوان بھرپور ہے، لیکن تلی تے چئی ٻیٹھا بے موسم تازے انگور ہے۔ فرمائے نے موسم ہے جو انگور کتھے لبھدے نہیں۔ ہے پتھر، دروازہ ہی کائنی، لیکن تازے انگور چئی ٻیٹھے۔ اے لوک تیکوں اکھیندن میاں جمعراتی کریندیں، قل خوانیاں کریندیں، اے شب براتی کریندیں، ختم ݙیویندیں، قبریاں آلیں کیتے دیگاں پکویندیں، او کون پڄا آندے؟ کیا اتھاں دروازے لڳے پئے؟ ول ہوں کنوں پچھاں، وے نامرادا، قبر کوں تاں دروازے کائنی تے پتھر کوں چوکھے دروازے لڳے کھڑے ہن۔ اللہ سئیں پڄیندا ٻیٹھا رزق یا کائنا؟ وے یار، جیڑھا کریم خدا پتھر اچ پڄاوݨ تے قادر ہے، قبر اچ پڄاوݨ تے وی قادر۔ آپ فرمیندن، میں بزرگ کنوں پچھے، میں یار، توں کݙاں دا ٻیٹھیں؟ آہدے، میݙا کریما، جݙاں دا پیدا تھیاں، میکوں رب اتھائیں ٻلہائی ٻیٹھے۔ اے رب دا ٻانہا اتھائیں اوندی یاد منائی ٻیٹھے۔ 400 سال گزر ڳئے، اللہ سئیں ایویں میکوں تازے انگور کھوائی ٻیٹھے۔ آپ فرمائے نے جئیں ویلے ݙسیس جو 400 سال گزر ڳئے، اتھائیں عبادت ٻیٹھا کرینداں۔ فرمائے نے میں آکھیم اللہ سئیاں، جیڑھا پتھر دے وچ بند ہے، دروازہ کائنی، سوراخ کائنی، روشندان کائنی، کھڑکیاں کائنی، ٻاہر جھاتی نی پیندا، کہیں نامحرم عورتیں تے دیداں نی رلیندا، سئیں ودھ گھٹ نی اے تلیندا، کہیں دا حق نی مریندا، کہیں دے رقبے تے قبضے نی پیندا، کہیں دا دل نی ݙکھیندا، سود اچ پیسہ نی رلیندا، رشوت اچ ڈڈھ نی بھریندا۔ میݙا ربا، اے کوئی گناہ نی کریندا۔ سئیں جݙاں عبادت کریندے گزاری ٻیٹھا 400 سال، ول باقیں دا ایندی عبادت تک پڄݨ محال اے۔ ٻولیا رب ذوالجلال، فرمائے نے میݙا نبی عیسیٰ، اٻاہلا نہ تھی، اتھائیں حداں نہ لا، کریم او کیویں؟ فرمائے نے تیݙے بعد اپݨا نبی سوہݨا محمد بھیڄیساں، اوندی امت کیتے شب برات دی رات بݨیساں، اتنی انعام رکھیساں۔ اے تاں 400 سال گزاری ٻیٹھے، میݙے مدنی دا امتی لکھ نہ، ہزار نہ، 100 نہ، 20 نہ، 10 نہ، وے چھڑا 5 منٹ دے وچ ݙو نفل چا پڑھے۔ فرمائے نے میݙا نبی، ایندا 400 سال ہک پاسے، سوہݨے محمد دے امتی دے 5 منٹیں وچ ݙو نفلیں دا کمال ہک پاسے۔ سبحان اللہ۔ اللہ سئیں فرمایا، ݙو نفلیں دا اتنی انعام ہوسی جو 400 سال آلا رل نہ سڳسی۔ اے تاں ݙو نفلیں دا ثواب ہے۔ تے یار جیڑھا 100 رکعت چا پڑھے، 200 چا پڑھے، ساری رات عبادت چا کرے، ول ہوندے اتے کتنی کرم تھیسے۔ میکوں آپ دا فرمان ہا جو 35 توں 40 منٹ تواں گھنے جو تے 10 منٹ، سوا تک۔ اللہ خوش رکھے۔ ولا سبحان اللہ زور دا آکھو چا۔ سبحان اللہ۔ میرے نبی سوہݨے دے رنگے ہوئے، میں عرض ٻیٹھا کرینداں جو ہمیشہ مجمع ٻلویندے تے ماشاءاللہ تہاں خوش قسمت مغرب عشاء کنوں جو ٻیٹھو، ہک اللہ والا آمدے تے حضور دا شانہ سݨیندے، او ویندے تے ول ٻیا آمدے۔ میں کہ شانہ تاں ڈھیر سݨی ٻیٹھن، متاں تھک پوون۔ تہاں چلو سبحان اللہ کرو، 5، 4 منٹ ٻیا ذکر چا کرو۔ حضور علیہ الصلوٰۃ والسلام دے رنگے ہوئے، اے ٻیا کہیں کیتے انعام نہیں ملیا، حضور دی امت کیتے ہی۔ اے کیوں ہے جو حضور دے عاشق روندے ٻیٹھے ہن تے سرکار فرمائے جو روندے تاں ٻیٹھو، کیوں ٻیٹھے روندو؟ میݙا کریما، باقی امتاں تاں آئن، سوہݨا سئیاں، انہاں کیتے انعام ہا جو ہزار ہزار سال تاں زندگی ہوندی ہئی۔ سئیاں حاجی ڈھیر کریندے ہن، نمازاں ڈھیر نتیندے ہن، نفل ہی ڈھیر ادا کریندے ہن۔ میݙا سوہݨا، ساݙی زندگی زیادہ کنوں زیادہ 60 سال، 70 سال، قسمت والا 100 سال تے پڄے۔ میݙا سوہݨا، ولا اساکوں تاں انعام نہ ملیا، لیکن جیں ویلے اے رنے، انہاں دا رووݨ عرشیں والے کنے پڄے۔ اللہ سئیں فرمائے، محبوبا، انہیں کوں کیوں روئی ٻیٹھیں؟ میݙی رحمت کوں کیوں جوش ݙیوئی ٻیٹھیں؟ اللہ سئیاں، سچے تاں ہن، پچھلے نبییں دیاں امتیں دیاں عمراں ڈھیر، انہیں دیاں عمراں تھوڑیاں، انہیں دیاں نیکیاں ڈھیر، انہیں دیاں نیکیاں تھوڑیاں۔ اللہ فرمائے، محبوبا، توں جو آیا ٻیٹھیں، تیکوں جو میں بلند شان ݙتم، تیݙے صدقے امت کوں وی بلند شان ݙتم۔ سئیں جے اگر انہیں کوں 1000 مہینے دی ریس روا چھوڑے، اساں 1000 مہینے دا سارا ثواب شب قدر اچ پا چھوڑے۔ نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ خلافت، نعرۂ حیدری، عظمت مصطفیٰ، شان مصطفیٰ۔ اللہ سئیں فرمائے، محبوبا، لیلۃ القدر دی رات 1000 مہینے کنوں افضل پیا بݨے۔ اے تاں روندے ٻیٹھے ہن جو 1000 سال دی عبادت ہووے ہا، تے ہݨ اگر 80 دفعہ وی کہیں کوں نصیب تھی پوے، محبوبا، ولا ہنیں نال کوئی مقابلہ کر سڳدے؟ حضور دے رنگے ہوئے، حضرت حسن بصری رحمت اللہ علیہ آپ فرمیندن جو 30 صحابہ نال میں ملاقات کیتی ہم، تے 30 صحابہ میکوں ݙسیے، آکھے نے حسن بصری، اے جیڑھی شب برات دی رات ہوندی ہے، ایندے وچ اللہ سئیں دی مغرب کنوں لا فجر تک رحمت دی برسات ہوندی ہے، تے جیڑھا بندہ ہیں رات وچ 100 رکعت ادا کریسے، ہر رکعت دے وچ الحمد شریف کنوں بعد 10 دفعہ قل ہو اللہ احد، اے قل شریف تلاوت کریسے، فرمائنے جݙاں 100 رکعت مکیسے، میݙا کریم رب 70 دفعہ نگاہ رحمت نال بندے کوں تکیسے۔ یار ایمان نال آکھاں، اللہ سئیں دی ہک وی نگاہ تھی پوے، ٻیڑے پار تھی پوسن یا کائنا؟ تے حضور فرمائے 70 واری نگاہ رحمت دی تھیندی ہے۔ تے فرمائے نے ہک ہک نگاہ نال اللہ سئیں 70 70 بندے دی حاجت پوری کریندے۔ تے مسلمانو، ادنیٰ کنوں ادنیٰ، فرمائے نے جتنی گناہ ہووے توبہ چا کرے تاں بخش چھوڑے۔ حضور دے رنگے ہوئے، اڄ اندازہ کرو، ابا نکھڑ ونڄے تاں رووݨ امدے۔ اگر پتر نکھڑ ونڄے تاں رووݨ امدے، بھیݨیں بھرا نکھڑ ونڄن تاں رووݨ امدے۔ کݙہیں دل کنوں پچھاں، رب دے خوف وچ ہی روندی ہے کݙہیں؟ وے کݙہیں معافی رب کنوں منگی ہئی، توبہ کیتی ہئی؟ ہک بزرگ فرمیندن جو میں جنگل کنوں پیا گزراں، فرمائے نے میں ݙٹھے جو ہک ٻال ہے تے اتنی گریے دے نال ہے جو وݙیاں وݙیاں دھاڑیں ہن۔ میں سوچݨ کھڑ ڳیاں ضرور ایندی ماء مر ڳئی ہوسے یا پیو مر ڳیا ہوسے جیڑھا اتنی روندا ٻیٹھے۔ فرمائے نے نیڑے ونڄ تے سر تے ہتھ رکھیم، آکھے میݙا پترا، ابا مر ڳئی؟ کائنا میݙا سئیں۔ اوئے اماں ٹر ڳئی؟ کائنا سوہݨا۔ اوئے بھیݨ بھراویں وچوں کوئی ٹر ڳئی؟ کائنا میݙا سوہݨا۔ اوئے ٻچہ تے ول روندا کیوں ٻیٹھیں؟ آہدے میݙا کریما، نہ گزریا پیو تے نہ ماء ہے، نہ ٹریا بھیݨ تے نہ بھرا ہے۔ میں روندا ٻیٹھاں، میکوں خوف خدا ہے۔ آپ فرمائنے میں آکھے ٻچہ، اڄݨ تاں توں بالغ کائنوی، اڄݨ تیݙے گناہ کائنی، اتنی ٻیٹھا روندیں۔ آہدے میݙا سوہݨا، بے شک گناہ کائنی، لیکن سویرے اماں کوں ݙٹھم، میݙی اماں چلھ وچ بھا ٻلیندی ہئی۔ وݙی کوشش موٹے کوٹھے کوں بھا لاوݨ دی کریندی ہئی، بھا اثر نہ ݙکھیندی ہئی۔ ول میݙی اماں نکیاں نکیاں تریبھوں بھلیندی ہئی، بھا وچ سٹیندی ہئی، بھا جھڑڳے ݙکھیندی ہئی۔ اوں ویلے دا روندا ٻیٹھاں، میݙا بے نیاز رب اے، متاں وݙے وݙے کافریں کوں دوزخ سٹے، بھا اثر نہ کرے۔ میں پہلے نیر وہا ٻہاں، میں اپݨے رب کوں مرݨ کنوں پہلے منا ٻہاں۔ نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ خلافت، نعرۂ حیدری، علماء حق اہل سنت، ماشاءاللہ، الحمدللہ، حضور دے عاشق، آپ جلوہ فگن ہن، آپ دا دیدار کرو تے میں ایہا ڳالھ آکھو تے مکمل کراں سئیں۔ سبحان اللہ والا زور دا آکھو۔ آہدے سئیاں، میں آکھیم بے نیاز رب اے، دوزخ اچ وݙے وݙے کافریں کوں سٹے، بھا اثر نہ کرے، متاں اساں نکڑیں کوں تریبھوں بݨا تے سٹے۔ نہ نہ، پہلے نہ روواں جو میݙا کریم میݙے نال منیج ونڄے۔ آپ فرمائنے، میں آکھیم ٻچہ، اڄݨ تاں توں ٻال ہیں، اتنی تیکوں خیال ہے، جݙاں اللہ سئیں تیکوں جوانی تے پڄیسے، ول تاں کنہیں لوکیں کوں تیں کنوں رنگیسے۔ یار منت نوی لیندا، میکوں یار تاں بݨا چا اپݨا۔ آہدے سئیاں، یار بݨاوݨ کنوں انکار کائنی، لیکن میݙیاں چار شرطاں ہن، جے منیں چا تاں ول یار بݨیساں، نکھڑݨ نہ ݙیساں۔ ݙس وے ٻچہ، کیہاں شرطاں؟ اوں آکھے سوہݨا، جتھوں بکھ لڳے میکوں کھاݨا کھواویں، تریہہ لڳے تے پاݨی پلاویں، جے گناہ تھی ونڄے ول لیکا چا لاویں، جے مر پوواں تاں ول زندہ کر ٻلہاویں، جے اختیار ہووی تاں ݙس ول یار بݨینداں۔ آپ فرمائنے، ٻچہ، جیڑھے کم ݙسے نی توں چار اے، میں کنوں تاں ہک دا تھیوݨ ای دشوار اے۔ آہدے سئیاں، جݙاں ہئیں توں لاچار اے، ول کیویں بݨ سڳدیں میݙا یار اے، جینکوں سب چیزیں تے مکمل اختیار اے، میں ٻانھے دا اوہو رب یار اے۔ سبحان اللہ۔ سئیں میݙا رب اے چا کریم اے، بکھ لڳے تاں کھویندے، تریہہ لڳے تاں پلیندے، گناہ تھی ونڄے تے رو پواں آکھاں کریما میں کنوں گناہ تھی ڳئے، بھل پیاں تے توں کریم ہیں معافی چا ݙے، ہوں ویلے لیکا چا لیندے۔ سئیں جے مر ونڄے زندگی وی تاں اوہو ݙیندے۔ اے مسلمانو، او ٻال تاں اللہ سئیں نال یاری لئی ودا ہا، اڄ آپاں کوں موقع ہے، اڄ اتے ہتھ کر ہاں۔ آکھ اللہ سئیاں میݙی ہر گناہ کن توبہ ہے۔ مالک الملکا نماز کائنا چکیساں، مالک الملکا روزے کائنا کھنیساں، مالک الملکا کہیں دا دل کائنا ݙکھیساں، مالک الملکا کہیں دے رقبے تے قبضے کائنا پیساں، مالک الملکا اے سنت ݙاڑھی حضور دی، اے میں ݙاڑھی کائنا منویساں، مالک الملکا اڄ گناہیں دی توبہ کیتی وینداں، ول گناہ نہ کریساں۔ جݙاں اڄ توبہ کر تے ویسیں، ول اللہ وی راضی، رسول اللہ وی راضی۔ اللہ تہاکوں سلامت رکھے۔ اے میݙے نال دا ساتھی ہے، اے غریب نعت خواں ہے، اینکوں میں ݙو دفعہ پڑھویندا رہناں جی۔